ماڻهو ۽ جي غلام پروگرام سنڌ ۾ اهي هڪڙيون يادگيريون ٿين ٿيون. اهڙا پروگرام هئڻ گهرجن، پنهنجي وڏن جا ڏهاڙا هئڻ گهرجن. الله سائين سائين کي سائين خوش رکي آباد رکي. سائين جيڪو هي صوفي فقير صاحب فقير فلاڻو ماڻهو ڀائي سائين سان سائين تمام پراڻي نسبت آهي اڄ پڙهيا به گڏ آهيون. هي اهو رنگ آهي، هي پنجين ورسي آهي ۽ اهو رنگ آهي جنهن ۾ گادي نشين وڏا وڏا گادي نشين اڃا منٺار فقير جي گادي نشين جو به محمد فقير ضامن اچڻو آهي ۽ سائين حسن بخش جي گادي نشين ان جو اهو به اچڻو آهي ۽ سائين رئيس احمد خان کٽياڻ جيڪو سائين محمد فقير کٽياڻ جا گادي نشين آهن اهي هتي تشريف فرما ٿيا آهن ۽ پير اشفاق جيڪي آهن سي معنيٰ اهي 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 هتي آيا آهن ۽ تمام گهڻو جيڪو آهي سو معنيٰ هتي لطف لڳو پيو آهي. توهان سڀني جي مهرباني خاص طور تي سنڌ ٽي وي وارن جي مهرباني جو هتي توهان ڪهي آيا آهيو ۽ هي هڪڙي سٺو هڪڙو انٽرٽينمينٽ جو ۽ هڪڙو صوفيانه رنگ آهي جنهن ۾ ملائيت کان ٿورو اسان ٿورو هٽي ڪري ڪجهه غريب عام ماڻهو کي ڪجهه ڪو هن جو ڀت جو گرهه ملي ٿو، ماني ملي ٿي، انٽرٽينمينٽ ملي ٿي ۽ سڪون ملي ٿو ۽ توهان سڀني جي تمام گهڻي مهرباني سائين وارن جي مهرباني خاص طور تي فقرائي سائين جي مهرباني جنهن اسان سڀني کي مدعو ڪيو ۽ توهان کي مدعو ڪيو تمام گهڻي تمام بهترين هڪڙا انسان هئا. هتي جهنگ ۾ اچي هڪڙي ڊرب هئي، هي ڊرب ۾ اچي توهان ڏسو ته هتي ڪو به ويجهو شهر ڪونهي، هتي ڊرب ۾ اچي پنهنجو مسڪن ڪيو ۽ هتي عام ماڻهو کي خير خير خيرات ڪندا هئا ۽ راڳ جي حوالي سان به معنيٰ فقير جيڪي صفا مشن جا ماڻهو هئا ۽ جيڪي آهن سي معنيٰ ايڪي سائين حسنين کان وٺي حضرت امام حسن عليه السلام حسين عليه السلام جي نسبت سان سائين علي سائين جي نسبت سان هي ايڪي جيڪا آهي سا معنيٰ هتي پاڻ ان جو بنياد وڌو ۽ پنهنجي زندگي ۾ ۽ ان کي هاڻي پائي تقريب تي تقريبن فقرائي صاحب پهچايو آهي. فقرائي صاحب هتي تر جو وڏي ۾ وڏو شاعر آهي. تقريبن 4000 جي لڳ ڀڳ شاعري ڪئي اٿس. الله سائين کي وڌيڪ جيڪو آهي سو الله سائين کي ڏيندو صداقت ڏيندو ۽ وڌيڪ پاڻ محفلون مچائيندو ۽ اسين سڀ شڪر گذار آهيون.